وش اتکیت منی مڑاداریں چاروک و گوشداروکاں، ہر کجا ء وشدل و شادان بات ء، جہان ء وشی شمئے بہرا باتاں۔ مرچی ما گپ جنیں وتی بلوچی زبان ء شیرکنی ء باروا کہ مئے بلوچی زبان یک شیرکنیں زبانے۔ مئے زبان ہنچیں زبانے کہ ہچ زبانی ء چہ پدا نہ انت۔ اگاں ما بگوشیں کہ مئے زبان شیرکنیں زبانے، اے مئے حق انت کہ ما بگوشیں، چیا کہ ہر انسانے، ہرچ راجے، ہر ٹکے، ہر کٹمے کہ بی آ وتی زبان ء شیرکن سرپد بیت و ہمے پیما ما بلوچ وتی زبان ء شیرکن تریں زبانے سرپد بیں۔ بلے بژنی گپ اش انت کہ ما وتی ہما زورمندیں گالاں کارمرز نہ کنیں، وتی بلوچی ء نیمگ ء دلگوش دیگ ء نہ ایں کہ روچ پہ روچ مئے بلوچی زبان گاجیل بوگ ء ایں۔ درآمدیں زباناں ہر نیمگ ء ارش کتگ و ہور بوگ ء انت و مئے ہما وانندہیں مردم کہ آ واننت کاینت، آہانی زبان دری زبان، دری گالاں چہ سرریچ انت و آ ہمے گالاں پدا کارمرز کناں۔ ہمے پیما اگاں ما وتی گالانی، وتی زبان ء گالاں وڑ و پیم زورمندیں گالاں کارمرز بکنیں و ہمے گال مئے یک دلے وژنود کناں، چیا کہ زورمندیں گال ہما گال باں کہ دل ء لہڑ دیاں، یک مارشتے ترا دیاں، یا ہنچیں وقت بیت کہ لہڑیں ہون تہا یک لہڑی یے کئیت و آ ہرساں چہ جہلانکیں زرے کاریت و چہ چماں در کایاں ہرس و انارکاں جہلاد بنت و پدا گوں گرمیں ترمپاں کٹ و جیگ ء رچنت۔ و ہمے پیما ہمے زورمندیں گال وشنود کناں، شادہ کناں، انسان گلا بال بی، یا ہنچیں گال ہستیں کہ شاعری ئیگاں کہ آ مردم ء لاچار کنن کہ زیمل ہمراہی ء آ ہما وتا ہما پیما ناچ بکنت، صحبت بکنت۔ ہمے پیما مئے زبان ء شیرکنی، زبان ء باور بکنے۔ اگاں ما وتی زبان نیمگا دلگوش بدییں، بکنیں، مئے زبان بلاہیں زبانے، مئے لبزانک شاہگانیں، ہرچ پڑا تو نبشتہ کت کنے۔